کوہلو ءَ ہستیں ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ ہزاراں مردم بے لوگ جوڑ بوتگ، سدانی حساب ءَ مردم مرتگ۔ مہلوک ءِ مزنیں کچے بے سر ءُ سامانی ءِ جاوراں گوں ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چاراں۔ مستونگ ءَ ہور ءُ ہاراں ضلع ءِ گیشتریں دمگ اثرمند کتگ۔ تحصیل دشت درست ءَ گیش اثرمندی۔ بازیں میتگ سرجم ءَ تباہ اِنت۔ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ۔ دگانی پرشگ ءِ سبب ءَ مستونگ ءِ گوں ایدگہ دمگاں رابطہ ہلاس بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے شد ءُ گژن ءِ آماچ اَنت۔ کلات ءِ دمگ کوہنگ مقصود آباد ءَ طوفانی ہورانی سبب ءَ باز تاوان بوتگ۔ کلات ءِ کجگی دمگ سرجم ءَ تباہ اِنت۔ کلات شہر ءَ ہم مزنیں کساسے ءَ لوگ کپتگ۔ سدانی حساب ءَ کچہ ءِ لوگ کپتگ۔ مہلوک ءِ سامان ءُ مال ءُ دلوت ہم آپ ءَ برتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ہستیں ہور ءُ ہاراں مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ اثرمندانی وتی پادانی سرا اوشتگ ءِ واستہ کساس 25 سال لگیت۔ صوبہ ءَ ہستیں ہوراں 200 ارب ءَ گیش تاوان بوتگ۔ مئے گواجن کم اَنت، بلے وتی مردمانی کمک ءَ ہرچ وڑ ءَ کنیں۔ سندھ ءِ بازیں دمگاں ہار ءَ چہ اثرمندیں مردم کراچی ءِ بلدیہ ٹاؤن داؤد وچھانی سرکاری اسپتال ءَ پناہ گیر اَنت، بلے ادا ہم آ مشکل ءُ جنجالانی آماچ اَنت۔ اثرمندانی گوشگ اِنت کہ ما چہ سندھ ءَ کراچی اتکگیں کہ ادا مارا ریلیف رسیت، بلے ادے مئے جنجال دو سری اَنت۔ سانگڑ ءَ بوتگیں طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ گیشتریں دمگ سرجم ءَ آپ ءَ اَنت۔ سدانی حساب ءَ کہول ڈن ءِ سرا کپتگ، آہانی حال پرسی کنوک کس نیست۔ مہلوک ءِ مشکل ءُ جنجال روچ پہ روچ گیش بوان اَنت۔ ہستیں طوفانی ہوراں میرپور خاص ڈویژن ءِ نقشہ سرجم ءَ بدل کتگ۔ ہمک نیمگ ءَ ابید ءِ تباہی ءَ دگہ ہچ گندگی نہ بیت۔ مہلوک ءِ مزنیں کچے بے لوگ بوگ ءِ سبب ءَ ڈن ءِ سرا کپتگ، بلے سرکاری نیمگ ءَ آہاں ہچ وڑیں کمک انگت تک رسگ ءَ نہ اِنت۔ شہداد کوٹ ءَ ہوار آئی ءِ کش ءُ گوریں دمگاں گوستگیں ہفتگ ءَ بوتگیں طوفانی ہوراں مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ کشت ءُ کشار ءَ ہوار ہمک پڑ تباہ بوتگ۔ شہداد کوٹ ءِ گیشتریں دمگ ہار ءَ تباہ کتگ، مہلوک ءِ نندگ ءِ واستہ ہچ پش نہ کپتگ۔ جیکب آباد ءَ بشی ہور ءَ تھم جتگ، بلے ہستیں طوفانی ہور ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ کجگی دمگ سرجم ءَ تباہ بوتگ۔ مہلوک ءِ مزنیں کساسے ءَ لڈ ءُ بار کتگ ءُ دگانی کش ءَ جاہمنند اَنت۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ مہلوک ءِ ریلیف ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ سندھ ءُ بلوچستان ءِ سیمسر ءَ گوزوکیں سم نالہ صحبت پور انتظامیہ ءَ کٹ جتگ۔ آپ جیکب آباد ءِ نیمگ ءَ اتکگ، چرشی سبب ءَ جیکب آباد آپ ءَ سرجم ءَ گپتگ۔ مہلوک ءِ مزنیں کساسے ءَ وتی لوگ ءُ جاگہ یلہ داتگ۔